मैं तंजानिया की सरजमीन से दावत दे रहा हूँ। इंतहाई मुकर्रम फजीलतुल शेख ज़ीनतुल कुर्रा फ़ख्रुल कुर्रा नजमुल कुर्रा फजीलतुल शेख अल मुकरी जनाब कारी रिजा अय्यूब साहब तशरीफ लाते हैं। और यकीन करें जब ये शहजादा कुरान पढ़ता है ना, कल्ब और रूह के अंदर कुरान का नूर दाखिल होना शुरू हो जाता है। जरा दोनों हाथ उठा के इस्तकबाल कीजिए। नाराए तकबीर, नाराए रिसालत, नाराए हैदरी, नाराए गौसी। अस्सलामु अलैकुम व रहमतुल्लाहि व बरकातुहू। अऊज़ु बिल्लाहि मिनश शैतानिर रजीम। बिस्मिल्लाहिर रहमानिर
وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا غفرانك ربنا وإليك المصير. بسم الله الرحمن الرحيم. بسم الله الرحمن وقالوا سمعنا وأطعنا غفرانك ربنا وإليك المصير.
لا يكلف الله نفسا إلا وسعها لها ما كسبت وعليها ما اكتسبت لها ما كسبت وعليها ما اكتسبت ربنا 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 لا ربنا لا تؤاخذنا إن نسينا أو أخطأنا ربنا ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا لا يكلف الله نفسا إلا وسعها لها كسبت وعليها ربنا ولا تحمل علينا إصرا كما حملته على الذين من قبلنا ربنا
عنا واغفر لنا وارحمنا أنت مولانا ربنا أنت مولانا أنت مولانا انصرنا على القوم الكافرين ربنا الله أكبر بسم الله الرحمن الرحيم لإيلاف قريش إيلافهم رحلة الشتاء والصيف فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف لا
فليعبدوا رب هذا البيت الذي أطعمهم من جوع وآمنهم من خوف. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الله أكبر. بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك الحمد لله رب العالمين. الرحمن الرحيم. مالك يوم الدين. إياك نعبد وإياك نستعين. اهدنا غير المغضوب عليهم ولا الضالين. صدق الله مرحبا مرحبا مرحبا.